फिर करसा त उस नाल नाल असा दो दो चार चार गल्ला बाने बने त तब्दील होला जासा क्योंकि महफिल जितनी है उसने अदू दरबे च रही कहते महफिल असा करनी बिस्मिल्लाह बच्चे ओके लाड जा आंदे रसूल बावे मिर्ज़े शेर ज़मान ना एक शेर याद आया सरकार फरमाने पे आ रहे हैं ए लाओ जी लादी अंगोरिया बिचुए शामल تیرے رسول مقبول سید المرسلین بڑی پیاری گل تسن سامنے پیش ہوئی ایک بڑا معروف شعر اور خوبصورت ترین شعر تسن نظر آ کس طرح ازل ابد خاموشی جمود وچو ازل ابد خاموشی جمود وچو او جد تن عشق ادا ہویا ای دستور پیدا موسیقی
ساری خدمت پیش ہویا کیونکہ وقت کی مد نظر رکھنا رائے صاحب بڑا پیارا خیال تو ساری خدمت پیش کیتا کہ لا الہ دی لوریاں سن اس وقت کچھ بھی نہیں سی لیکن کیا ہویا اللہ تبارک تعالی فرمانا کہ میں چاہیا میری پہچان ہوا ہے پاس میں نور محمد تخلیق کر تو اصل آئے مہمان جناب ملک جان شہزاد صاحب تنویر عباسی صاحب اور دیگر انہاں نال جتنے مہمان انہاں دی نظر ہوئی راج تارک صاحب اور اصل پردیسی احباب جناب راجہ رضوان صاحب مانچسٹر تو سعید خان صاحب لوٹن تو ملک عمران صاحب ملک عرفان صاحب ملک احسن مجتبی صاحب اور محمد صدام صاحب کی دبئی تو انہاں نے خواہش چاہت میں مطابق ایک شعر عشق لہر شہدا اس نور دائے تم عرش مولا جو پا گیا اشرف جرمی صاحب نے شعر لکھیا سرکار لکھ رہے کہ میں موضوع چونکہ وقت دی مناسبت کی مد نظر رکھنے اور سچانے آکے تھوڑا تھوڑا اسا آگے چلیا میلاد مصطفیٰ سید المرسلین خاتم النبیین دی شان شان مطارن اندر تو ایک شعر جناب نظر ہے استاد میر افضل عاصم صاحب سرکار شاہ فرمائے بارا ربی الاول دے روز چڑھیا ربی الاول دی بارہ تاریخ چڑھیا سوکو صادق دی سید سعید دا چنگ Thank you.
بھاگے خسرو پرویز کس رہا کدو دیکھ لاما لئی چلی آئی امید دا چاہ مرزا اطاف صاحب حاجی غزنفر صاحب چودری مقصود صاحب پوٹھی میرپور اور تارک بڈل اور چودری گلزار صاحب پی کے کلچرل ون گروپ انہاں نے محبت بھی شاید نال ہے چل میرا او چل ناوی جس چل نو چل شرما تکدا لکھنا دا لکھنا میرے بیلیو مطلب سردار قریش دے کر کیا ہویا عبد المطلب سردار قریش دے کر پیدا ہوئے عبداللہ دے بات بن گئی صفات بن گئی وائز صاحب اور چودری شاہ صاحب منگلہ ہیملٹ تو تشریف لے آئے جی انہوں نے خواہش جات کے مطابق اور اس شعر خواہش ہے جناب راجہ تارک صاحب روپر حاجی ناصر صاحب روپر چودری شیراز صاحب پوٹھی اور بڑلا تو آئے آک مغل اور آفات مغل ملو کالس تو تشریف لے آئے جناب آفت عدیل صاحب شہری صاحب اور نال دیگر جتنے احباب چاک مٹالے تو چودھری مدر صاحب راجہ صفدر صاحب اور انہوں نے دیگر احباب سب نظر سرکار لکھ رہے ہیں نور نور یا عبداللہ دا گھر ہوئے مونا سب رسلی سرکار لکھ رہے ہیں نور نور یا عبداللہ دا گھر ہوئے پوری ہوئی خلیلی دواب لکھو سرکار نیامت تھے سرکار میر افضل آسم صاحب لکھنے تک رہے بارا ربی اللہ من تیرا اس چڑیا کس طرح ہے مائی آمنا دائی ہوئے مسکین
سرکار نے ولادت نا ذکر ہے ایک ماں نا ذکر نا ہے اے بھی کوئی اچھی گل نہیں او ماں جس نے گودی سرکار نے پرورش پائی جس کی آنے وہ تائی علیمہ ایک وقت سی سرکار بیٹھے ہوئے تے ایک چٹیاں بالا علی مائی آئی تے سرکار نے اپنی کملی مزملی تھلے ڈائی تے سرکار نے استقبال کری تے بالیا تے جس اللہ ودا کیتا تے نال ٹوری تے باہر گئے تاکا عاشق باری نے عالم وچ صاحب رسول پوچھ رہے اے کیڑی مائی ہے بختا علی جیڑی جناب نے کملی مزملی پر بیٹھی تشریف رکھیا آپ نے فرمایا اے صحابیو اے میری او ماں یا جس کی علیمہ دائی آنے انہاں دا ذکر کرسا ولادت تو اگے اگلا قدم کیا جس اللہ مکہ تو عورتاں آئیاں بچے لین تے جس طرح بی بی آمنہ دائی علیمہ نے سپرد کتاب مختصر گل آواز کہی دیتی آواز دیتی پی کے کلچر گروپ وان چودھری مقصود صاحب اور تارک کبڈر اور چودھری گلزار لال سارے آجی غزنفر صاحب اور مرزا الطاف صاحب اور انہوں نے عزیز رجا رضوان صاحب جڑے یوکے ہو رہے ہیں انہوں نے محبت سارے لالیاں صحیح صاحب جی انہوں نے محبت سائے نہ لیا اے حلیمہ اے بچہ سمار رکھیا اے حلیمہ اے بچہ سمار رکھیا بڑے غور سن کریو اے بچہ عشدہ کے وقت کی مدد قدر رکھنا اور ایک ایک شعر اور اس حوالے نال اس بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم نے حوالے نال ایک شعر اے خصوصی طور تے میرے شہزادے دی نظر ہے میرے پوتا محمد خزیمہ علی صدام نا بیٹا میرے کول میں اگلے دن کار وچ چکے اے دیہاڑے میں کونا دفتر تے ریہرسل کدے نہیں کیتی میں گھر وچ نہ ستار وجا کے تے شعر پہ پڑھنا سا تے با خدا میں یہ الفاظ سک دسنا کہ بچہ میرے کول آیا ٹیبل پہ آیا سی تے ٹیبل تے اس نے ہاتھ ماریا تے بالکل گھر وچ ماریا میں قسم چکنے واسطے تساں کی تیار ہاں میں حیران ہو گیا کہ اے
معصوم بچا اس کی کیا پتا لیکن گردو بار اس ہاتھ نہیں مارا تو میں سپیشل اس کی اس واسطے بنایا تیسری نظر سے رہا اور جناب صغیر قریشی صاحب ملک واجد صاحب عتیق عباسی صاحب جی تنویر عباسی صاحب اور ملک چند شہزاد صاحب جی انہوں نے نظر محمد صدام نے خصوصی شاعت ہے شعر استاد اور شعرا سائیں احمد علی رانی سرکار نے لکھیا شعر سرکار ہیں کیا جو کچھ بھی اسا کی ملیا بس صدقہ محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم تو ایک شعر سرکار نماز ذات شب نا سرکار لکھے تا کھڑے اکھیا اے اشرت کر نظم جہان تائی کملی والے جناواں تیرے صدقے ذکر خیر تھوڑا جا کے بتانے ہوں اس دیس نہ ذکر کرسا جس دیس نے بارے نبی فرمانے کہ میرے روزے پر جسے حاضری دیتی جہنم نیا کا نام ہے اور جناب میرے روزے کی محبت پر ہی نگاہ لال تقسی کال قیامت والے دن میری شفاعت اس کا لازم ہے سارے عزیز باد صاحب اور نبی صاحب بیٹھے انہوں نے محبت نال پی کے کلچر ون گروپ نے محبت نال حاجی غزلفر اور الطاف صاحب اور صحیح صاحب جڑے یو کے تو یہ پروگرام اہتمام جنہ کیتا وا انہاں نے محبت نال سارے التجا ہے حضور نے روزے نے سامنے کیڑی کہ یا حضور قبول فریاد کری آئے
میرا روزے تے آون نو دل کردا جاوید انجم یو کے عظمت اور نے پائی اے جتھے جتھے جناب تشریف رکھی اوتھے پلکاں چھاون نو دل کردا اے قبری والیا جاری ہو جائے رسول دی چمکے تے مڑ مڑ اکھاں نال لاون نو دل کردا اے ہو کے دو زانوں بہ کے وچ قدما او دلی دکھڑے سداواں نو دل کردا یا حضور قبول فریاد کری آئے چند پرویز بھی خواہش ہے دوبارہ دوراؤ یا حضور قبول فریاد کری آئے میرا روزے تے آون نو دل کردا اے جتھے جتھے جناب تشریف رکھی اوتھے پلکاں وچھاون نو دل کردا اے کملی والیا جاری روزا اے رسول دی چمکے تے مڑ مڑ اکھاں عاشق آخیا اے کملی والیا میرا مدعا اے عظمت میرا مدعا اے کہ میں روزے نے سامنے اپنی جان چاہی دیا عاشق چیخ ماری کس طرح چیخ ماری اے کملی والیا مر جاون نو دل کرتا تے الفی تر ہوئے مدینے نے ٹرا جس دم الفی تر ہوئے مدینے نے ٹرا جس دم وہ کفن لیرا دا باون دل کرتا ملنا اکثر و بیشتر میں فلاش پڑی آگیا شیر جس طرح کہ راجہ صاحب دسیا کہ عاشق زار دی ایک خواہش ہے چاہتا ہے کہ تڑپ تڑپ کے روزہ رسول نے جان دے دیا اس سے حوالے نال ایک آرزو ہے جس طرح کہ جناب قریشی صاحب فرمایا سی نا کہ کملی والے مدینے بولا لے میں نو یا محمد میں ہاں یا دیوان تیری تر ایبا مگر عشق دل میں دیکھا اس طرح بسی دورانی تیری تو سائیں سردار سرکار اس گل کس طرح لکھ رہے ہیں اے شیر خصوصی طور پر جناب سعید خان صاحب لوٹن یو کے راجہ رضوان صاحب مانچسٹر یو کے چودھری غزنفر صاحب حاجی غزنفر صاحب یو کے بریڈ فورڈ اور مرزا الطاف صاحب بریڈ فورڈ یو کے جناب چودھری قمر گنگال صاحب چودھری اشرف صاحب چودھری ساجد صاحب راجہ مظہر صاحب چودھری نعیم صاحب اور چودھری کلیم صاحب ڈربی گروپ انانی نظر دبئی تو محمد صدام سعودیہ تو چودھری غالب صاحب اور سلالے تو راجہ فخر صاحب انہا تمام احباب نظر سے چودھری شبیر صاحب ہانگ کانگ اور چودھری کالا صاحب ہانگ کانگ شیر سائیں سردار سرکار نہ لکھے آ اصل آئے ہوئے مہمان جناب راجہ وحید صاحب للیانی تو اور جناب تصدق گوندر صاحب گجر خان تو انہوں نے بھی نظر شیر جی گروپر گروپ برل گروپ جتنے لوگ تشریف لے آئے سب نہیں نظر چک بٹالے تو دو سب آپ تشریف لے آئے سب نہیں نظر اے میری خواہش ہے میری چاہت ہے میرے عزیز ماسٹر ناصر صاحب رانا عظیم صاحب اور میرے پائی جناب راجہ عظمت صاحب کٹاری تو انہوں نے نظر چودھری سیدھا صاحب نے نظر چودھری فیصل صاحب جناب چودھری فیاض صاحب نکی تو انہوں نے نظر اور میں اپنے چھوٹے پائی چودھری عزیز صاحب جا
جڑے بہترین شیر خان اپنے زمانے نے رہے اللہ تبارک تعالی نے صحت عنایت فرمایا انہاں دی نظر اور باو ظریف صاحب جی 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 باو باو ظریف صاحب اور جناب نثار باغ صاحب ان تمام ہے بہ اپنی نظر شیر اگر چونکہ میرے بہت پیاری عزیز ہستی ہے جناب ملک چند شہزاد صاحب وقتا میں اکی تو سچی بات بن دسنا کہ جدوں میرا انہاں نال تعلق ہویا کم و بیش 10 کی سال ہو گئے میرا انہاں نال تعلق ہے تو میں یہی سمجھنا جس طرح میرا بیٹا صدام ہے اس طرح میں انہاں کی تکڑا اللہ تبارک تعالیٰ انہاں کی عزت تو نواز ہے انہاں اصل عزت رکھی ہے تشریف لایا ہے بہت مہربانی جناب شاہی سردار سرکار لکھنے ہیں انہاں تنویر عباسی صاحب نی نظر جی اشیر اور جناب ملک چند شہزاد صاحب واجد صاحب اور دیگر انہاں نال جتنے احباب آئے انہاں نی نظر سرکار لکھنے ہیں ملک الموت دیا جاوے کی آس ویلے اے ملک الموت دیا جاوے کی آس ویلے میری سوت مدینے وچ گئی ہووے ہوا لیٹی آئی جد دے میں لنگت کوٹھی خودی تک پر بھی کئی روے وسیم صاحب کی پنجور تو راجہ یاسر صاحب آسانی یو کے دو دو انہیں نظر پھر میں حشر دے قبر نو کی جانا اے تار قلب دے ساج دی سئی ہو گے او مرن ویلے او مرن ویلے او مرن ویلے سردار جی دل کرتا مرن ویلے سردار جی دل کرتا لاش یار دے پورے پئیے نمبر جناب بڑا ہی پیارا شعر بڑے پیارے انداز وچ ماسٹر صاحب نے پیش کیتا اللہ و تبارک و تعالیٰ انہیں یہ کو شک افشان اور اے عشق اور محبت جناب رسالت محب صلی اللہ علیہ وسلم نے آتی ہے بارکہ بھی جیسے لئے دو عشق ستمیاں پیش کرنیا اللہ تعالیٰ کے دعا ہے کہ اے بارکہ الہی نے اندر کہ اللہ تعالیٰ اے عشق و محبت اپنی بارکہ بھی قبول منظور فرما تو سارے ایک بڑے پیارے جو دوست ہیں عالم حکیم دبئی بھی چونے ہیں الطاف صاحب جنہاں نتلق سوئی نالا تو کہ رجوع ہے اس نے نال بڑے عرصے تو شہر و شہری نال منسلی کرے آج بھی ہو نال زوک و شوک اسے ترائیا انہاں ایک شہر کی فرمائش کیسی سی اور جو کہ تو جناب خضر صاحب جناب الطاف صاب جناب عاجی ظفر صاحب اور دیگر انہاں نے علی احباب انہاں ساری نی نظر اس شعر بڑا معروف ہے جس نے نظر کرسا التجا اور محبت رہا ہر انسان جڑا اپنا اپنا رنگ بیان کرنا چونکہ جھڑے کو جڑا ٹائم اسا یہ کوشش کرسا کہ نعت نے موضوع نے اندر ہر دل پسند گل اس کی محبت اور خلوص اور عشق نال اس بار گائے رسالت نے اگے پیش کریا ہے تو آرزو کس طرح کی تھی آخیا ہے کملی والے بلانے مدینے میں یا محمد میں ہوئی آدمانی تیری
آسیس نمان جتھے ملک فلکا بے سیس نمان جتھے نگری دور یہ آقا شابانی تیری راجا رضوان صاحب جڑے مانچسٹر ہونے سعید صاحب لوٹن حاجی غزنفر صاحب اور مرزا الطاف صاحب پی کے کلچرل گروپ وان چودھری مقصود صاحب اور کمپیوٹر طارق چودھری ساڑے گلزار صاحب اچھا میں انہاں ماڑے کنے وچ نکاح آیا ساڑے مہمان ہے ساڑے بھی تے ماسٹر ہونے اسا سارے نے مہمان ہے گولڑے شریف تو تنویر